ٹھاکر صاحب۔ کوئی بندے دی خبر آئی ہے مارکیٹ وچ، کوئی ڈکیتی شکیتی نہیں تھی ڳیا نا، سانی کیتی؟ ٹھاکر صاحب، او منڈے نکے نوں بھیجے ہئی۔ پتہ کیتا ونڄے۔ پتہ کیتا ونڄے۔ میں فون کر لینا ہݨ۔ پاݨی پلا یار ٹھاکر صاحب نوں۔ دادا ٹھاکر صاحب۔ ہاں جی۔ اٹا شارٹ تھی ڳئے۔ بندے مارکیٹ وچ بھیجے ہوئے ہیں۔ اچھا جی۔ ہاں۔ اچھا۔ ہاں، انشاءاللہ۔ جلدی منگواؤ۔ سرائیکی دادا، سرائیکی دادا، مارکیٹ وچ اٹا شروع تھی ڳئے، عوام گھندی پئی ہے۔ اوئے، جی سر۔ سواری تیار کیتی ونڄے۔ اے ہݨے تیرا گھوڑا لے آ۔ مارکیٹ وچ ونڄ، دکان تے نظر رکھ، ہر دکان تے، جتھاں تک بندے نکلن، رابطہ کرنا ہے۔ سرائیکی دادا۔ اوئے۔ بڑی مہربانی ہے، 5 روپے۔ او یار، لائن وچ لا کے، لائن وچ لا کے۔ تہاکوں جیڑھا ہے 5 روپے کل ݙے سکدا۔ اے ایندی میں کوں ݙیو، تو میں ݙے ݙتی۔ ٹھیک ہے، 5 روپے تہاݙا بچ ڳیا ساݙے۔ مہربانی۔ ہیلو، سرائیکی دادا، ݙو بندے اٹا گھن کے موٹر سائیکل تے روانہ ہن۔ تساں پہنچو، میں آ یار، بڑے اوکھے تے اٹا ملے۔ خیال نال ڄلائے، سرائیکی دادا چھتا تھیا ودا وے۔ نہیں، نہیں یار۔ آرام نال ڄلائے، آرام نال۔ اساں تاں یار ایݙے اوکھے گھدے اٹا یار۔ جگو دادا، سرائیکی دادا، اڄ لٹ مار دینی ہے۔ اڄ سارے جٹاں نوں پورے علاقے تے نظر رکھݨی ہے، کوئی بندہ اٹے دی تھیلی گھر گھن کے نہ ونڄے۔ اوئے۔ اوئے یار، ڈرو، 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 میری ڳالھ سݨ، ڳالھ سݨ۔ او جیڑھی ہے نا، ریت چھک ڳئے۔ اچھا۔ اٹا تاں ایویں نہیں۔ ہتھ ملا۔ اوئے شاباش۔ چلے۔ آ چھرا۔ آ پھڑے اٹا۔ آ ݙے جگو دادا۔ اٹے کوں کھولا ونڄے۔ ہیں؟ اٹے کوں کھولا ونڄے۔ اچھا۔ اوئے، توں مرغے دا انتظام کر، دیسی صحبت۔ او جگو دادا، سرائیکی ہے تاں ریت ہے۔ ہاں۔ اے کیا آہدا پیا؟ ریت ہے۔ اوئے، اٹا ہے۔ نہیں یار، اٹا ہے۔ اے ویکھ۔ اے ساݙے نال فرار تھیا سارا۔ او وݙا بدمعاش بݨدا۔ اوئے، میری کیا قصور ہے؟ اوئے، میری کیا قصور ہے؟ اوئے، میری کیا قصور ہے؟ بس اوئے، ساݙے نوں پرے۔ اڄ تاں سارے بدمعاش، اڄ تاں بدمعاشی نہیں کرنی ہے۔ اے، اڄ توں بعد بدمعاشی نہیں کرنی، میں لوکاں کوں ہتھ کرنا، اڄ لوک ٻال میں کوں کر ڳئے۔